السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ ستے پئے ہاسے، نندر نہ پئی آندی ہئی۔ اٹھے اساں کہ ونڄوں، اے جیڑھا خرچہ جو کیتے سے، اپݨا سٹوڈیو بݨوائے سے، اوندا چکر لاؤں ملی۔ اتھاں آ ڳئے ہیں، اے سٹوڈیو تہاکوں ݙکھائے سے اساں، اے سارا سٹوڈیو ہے بابا۔ جیو، اے are Y, سما، بول، اساں انہیں سارے دی بولتی بند کر ݙتی ہے۔ ایسا خرچہ سٹوڈیو کیتے سے، ݙیکھ گھنو۔ اور ٻی ڳالھ تہاکوں ݙساں مارکا، جیڑھے لوگ اوکوں ݙیہدن نا، او ساکوں بالکل نہیں ݙیہدے۔ کیوں جو فرق ہے نا جی، ساݙے چینل اچ فرق، ساݙے سٹوڈیو اچ فرق، ایں واسطے انہیں کوں ݙیکھݨ والے ساکوں نہیں ݙیہدے۔ ساکوں ݙیکھݨ والے جیڑھے، انہیں ولا انہیں جیو کوں نہیں ݙٹھا۔ ایویں کوئی ٻی طرح میں۔ ٻیا ٹھیک ہیوے، خوش ہو، بھڑ تکڑے ہو؟ بس ایویں نندر کوں وندلیندے ہوئے، خوابیں کوں کھیݙ لیندے ہوئے ٹر پئے ہیں۔ اساں کہ ونڄوں ساوے کب گھا ݙیکھوں، ساوے کب گھائیں اچ ٻہوں، گپ شپ کروں۔ بس اساں ایویں کلھے ٹر پئے ہیں، اتھوں توں پچھوں ساݙا جیڑھا کیمرہ مین ہے، او ہی لکدا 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 پڄ ڳئے اتھائیں۔ او اساں ݙٹھے، اساں کہ بھئی، آ بھئی، اے چنڳا کم ہے۔ کیمرہ مین اتھائیں پہنچ ڳئے۔ چلو، اساں کہ کیمرہ مین کوں، آ یار، توں ہی اپݨا ویڈیو ساری بݨا، جیڑھی بݨاوݨ چاہندیں توں۔ بس ٻیا ٹھیک ہیوے، تساں خوش ہو، بھڑ تکڑے ہو؟ بس ایہو گھا ہݨ بچا ودے مارکا۔ باقی گھا تھیندے ختم ویندن، ہݨ اڳوں جواری رہاوݨن۔ دعا کرسو انشاءاللہ، اللہ تعالیٰ خیر کرے۔ باقی اے سارا سٹوڈیو ہی ہے، گھا ہی ہے، اے ساݙا سفینہ ہی ہے، کارواں ہی ہے، بسترا ہی ہے، مکان ہی ہے، جھونپڑی ہے، خیمہ وی ہے۔ بس اے اساݙی اوقات ایہا کجھ ہی وے۔ اے ساݙی اوقات ہے تے اے اساں آپ ہے۔ ہݨ تہاݙی مرضی ہے، ݙیکھو نہ ݙیکھو۔ بہرحال اساں کیتا مقابلہ ہے، جیو نال مقابلہ کیتے، اے are Y نال، سما نال، بول نال۔ اساں کہ آؤ وا، تہاݙے سٹوڈیو ہن، ساݙے سٹوڈیو ݙیکھو۔ انہیں آکھیا ٹھیک ہے، جیڑھے تیکوں ݙیکھسن، ساکوں نہ ݙیکھسن، جیڑھے ساکوں ݙیکھسن، تیکوں نہ ݙیکھسن۔ اساں کہ گودا ڳالھ سݨو، ساکوں بھاویں ہک ہی کوئی نہ ݙیکھے، اساں کوڑ کائنا مریسوں۔ اساں ریاست اور عوام دے محبتاں پیدا کریسوں، نفرتاں پیدا کائنا کریسوں۔ اساں کوڑ بالکل نہیں مارݨا، بھاویں ساݙا چینل چلے تے بھاویں نہ چلے، ڳالھ سچی کرݨی ہے، بلیک میلنگ نہیں کرݨی۔ ڳالھیں ایویں چلدیاں رہسن، قصے کہانیاں چلدیاں رہسن، لیکن اساں نوحے نہ لکھݨ ݙیسوں۔ اساں نوحے نہ لکھݨ ݙیسوں۔ ہاں، اساں سہرے لکھݨ چاہندے ہیں۔ نوحے لکھدے ہوئے، ماتم کریندے ہوئے ساݙیاں ڈھیر ساریاں نسلاں رل ڳئن۔ ہݨ اساں چاہندے ہیں جو اساں سہرے لکھوں۔ پاکستان زندہ باد۔